زي تقرأ ستريم ميديا يو زيناتات زي ساعات نو بفلما أرأس تزينا أب كتما مغلا صباح عسران كلتنا مسكرم كلتشن عصر شمون زنا متمرت ناي نفرتي من قصاص كم زلو ترقاه قيسوم نزي عمل كتدمان كاب من محدار كتما مغلا نبرتي زتو هذا ملأخت الله زرزر كهلو نايوم أب عفار زلو عوالات حرام مريت كاب مريت عفار قوصو تا عزيزم كن رئينا نغيح بحري استرالو السندق ريول نازو الحبريتا بأندبت قارل تحاويسو زقرب زرزر أدالينا لنا أب كتما مغلا أب مسارة حدش زنس أصر السلفو علوم مسارعتا بزوح قف عزبو صحوت يدروس على مدمام أو زورحي زنورو شرحتات زولم زرقي حلو حزنا يلنا كاب وردا يوروب هصوص ناي بصحلنا ملأختي قريبوم بخالي قص أب تقراي مسكاحي قفعتات ككايد كاب زعززو جنرالات شعبية حد زغونا حاليواي حدوش ملأختي أحليف اللهم نلومي نايزو من كالوتن الزيناتات حزنا قريبنا لنا سبسكرايب بمقبار بيتساب كتكونو بخبرن تحتنا حديثنا نبتي فلا ماي زينانا كنسقرن أب عسران كلتنا مسكرم كلتشن عصر شمونتنا متمرت أب السمايات مغلا من قصاص النفرتي كم زلون نزد ما هزب ترقاقي عوقس أنهن تحبيرهم حبريتان نفرتي كتما مغلن كبابيان بزبل زوت حبريتا كم زملاغتهم معرفو نفرتي قالوا لابانا قاب بعمتو ناي كولابريشن سرعتي مالتونا بمعرفو نفرتي قالوا لابانا قان كبابيون نفرتي أب ملعلنا بمعرافن اتخباب زلو مجونت نمفلات زخل سراحة نمسرح ليمو أبز حلف غدا من سنبتن ناي نفرتي من قصاص كم زنبرة بمزخخار ناي زي مغصلتا دمان صباح سفيح ناي نفرتي من قصاص مالتون ناي مو هاد سراحتي كم زكايد حبيروم نباري كتما مغلن كبابيون ازي أبقم تأتيون فليتون كتصنع كم زلو زحبرة دما من محدار كتما مغليوم إرتراوي جنرال فساي عويو حاليباي إرتران مغتن أي فلالين يوميلوم جنرال فساي عويو حاليباي يابا تقراي مسكحكحتي قفعتات كفصمو تأزاز كابزهابو حدا موخانو ززكاريوم إرتران مغتن دما فلالي خاخر رأيتين إرتراو خونكا بري مغتن برايك خانه زيت مكتون كارما إرتراو خون أي تقول انتاوي قدام مريم قندا قندو بسنكي وحج حدقا مفراس كم زن صلالو تحبيروم اما بلا عسر تحموش كفل الزمن كم تسرح زنقرلو قدام مريم قندا قندوم ابز حالفو رحنا حسن تغتها تلتي حموش معالتات بزوق عماين بزورد وحجنا بحدقا كم زلو نعم حداريتي قدام ممر قبر مدن توكسو حبريتا ركب هزبن هردا إيروب صبصيبوم أب كتما مغلاب مسرت حدش زنس أصر السلفي وعلوم السلفي أنصار بمسرت حدش نزم راح تكال حوية الزقنع سلمو سلفيوم مسراتي تكال جبار سناي حوية زغنة مسرات حدش قدم غلط معالتي تعواتي تمبل عصرت شعته شلمات بريمن سوليداريتي أوارد عسران حموشنا قطع فرنج مهانا يفلات مسراتي تنسرح مكايدي تكال جبار سناي حوية ويزرو مسرات حدش مبل عصرت شعته تعواتي برمان سوليداريتي أوارد غنا بمبل دستو زغلت مسارحتاتي دروس على مدمام نابو كتبت صحزنا برحل خلاقية الزخاخر حيل سبت كال حويت كوينو جبنو كي تفلت تأثيرون تفراريحو سروحون كسب ملك عزبت صحة تدرس بتدقاقامي أبز حالف ورحي بزتود بملكو بتكال جوار سناي حويتن أب مسرت حدشن كفون نزقني سلامم بفلاي دما أوايز صحة منقل تعن مفرحن إلون كسب السرح ملك عزب صحة اللي خزود مفرحن حد من قصاصي أب قطع عفن تقوينو عرفتي أس إنه النزنبرة نايمود أتاوتسيت نزش اللي ما تنمتعنق عفن يرجن أي سمرن إلهم
መሰረት ሓድሽ ዝተሸለመቶ ሽልማት ተዓወቲ ካብ ዝነበሩ 1988 ኔልሰን ማንዴላ ብ1993 ድማ ፕሬዝደንት ማይናማር ዝኾና ወይዘሮ አንሱቺ ይርከብዎም መሰረት ሓድሽ ድማ ኣብ ግዳይ ጾታዊ ጥቃዓት ዝኾና ተጋሩ ደቂ ኣንስትዮ ብዝሰርሐቶ መወዳድርቲ ዘይብሉ ስራሕ ኣብ ታሪኽ መበል 19 ተዓዋቲት ዝሽልማት ኮይና እያ እዚ ናይ መሰረት ዓለም ለኻዊ ፍልጦን ሽልማትን እቲ ኩሉ ኣብ ልዕሊ ህዝብና ዝተኻየደ ግፍዒ ተሸፋፊኑ ከም ዘይተርፍ እቲ ኩሉ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮና ዝተፈጸመ ዝፍጸም ዘሎ ግፍዕን ሓደ መዓልቲ ተሓታትነት ከም ዝወልድ ግፍዓውያን ንግብሮም ዋጋ ከም ዝረኽቡ ዘመላኽት እዩ ዝበሉ ብዙሓት እዮም ይኹን እምበር ሎሚ ኣብ ከተማ መቐለ ጾታዊ ጥቃዓት ዝበፅሕን ደቂ ኣንስትዮ ኣንጻር መሰረት ሓድሽ ሰልፊ ገይረን ኣለዋ ከም ምክንያት ድማ ትካል ሕውየትን መሰረት ሓድሽን ብሽምና ሸቂጦም እዮም ንውልቃዊ ረብሕኦም ኣውዒሎም ወለው ክብላ ሰላማዊ ሰልፊ ኣካይደን ካብ ሓራ መሬት ናብ ትግራይ ዝኣተው ተጋደልቲ ኣብ ኩነታት ሓራ መሬት ኣሪቦም መልእኽቲ ሂቦም ውሽጣዊ ፖለቲካዊ ፀገማት ትግራይ ብፖለቲካውን ሰላማውን መንገዲ ጥራሕ ክፍትሑ ይግባእ ድማ ኢሎም ኣብቲ ፈለማ እዋን ፖለቲካዊ ፀገማት ትግራይ ንምፍታሕ ሓራ መሬት ኢሎም ዝፅውዕዎ ከም ኣማራፂ ምውሳዶም ድሕሪ ምግላፅ ኣብኡ ምስከዱ ቃልሶም ብኻሊእ ኣካል ከም ዝተጨወየ ብምሕባር ነዚ ከም መርትዖ ዘቕረብዎ ድማ ዝተዛተይሉ ጽሑፍ መበገሲኡ ንረብሓ ትግራይ ዘይኮነስ ንኻሊእ ዝቐድም በመንባሩ ኣብ መንጎ ታሕተዋይን ላዕለዋይን መሪሕነት እቲ ኣብ ሓራ መሬት ዘሎ ዝብል ሓይሊ ኣፈላላይ ክፍጠር ከም ዝገበረዮም ገሊጾም ንሕና ኢትዮጵያውያን ኢና ቀይሕ ባሕሪ እውን ይምልከተናዩ ክንዘምትና ተዳለውና ተባሂልና እዚ መምርሒ ብፍጹም ንሕና ንትግራይ እምበር ንኢትዮጵያ ኣይወፃናን ዝብል ቁጥዐ ከም ዝወልዕ ድማ ይሕብሩ ሓንቲኛ ኩሉ ግዜ ብጣዕሚ ተብልን ማለት ኣቱም ሰባት ሕልኽልኽ ትብለለኹም ኣብ ማእኸል ኣትኹም ንፈልጠኩም ኢና ግዜ በዓለ ሓልያ ክተውፀኩም እያ ታትደዋውልዋ ዘለኹም እውን ኣብ ቆጥቃጥ ኮይንኩም ንፈልጥ ኢና ማን ምስ መን ከም ዝራኸብ ምዝዝ ዘቢና ክነውፀኩም ኢና ኢስራ ንዓክልና ፀሪና ትኸይና እዛ ነገር ኒ ሓንቲ ናይ ቦይስ ብጣዕሚ ዝገርመኒ እና ዝያደ ሓንቲ ማለት እዚያው راحت حمومتهم ማለት ስለዚ በቃ احنا ስለዚህ ነበር ለያምና ለሓደ ናይ ፊክ ሰራዊት ይኮና ሓናን ህዝብ ትግራይ እምበር ህዝብ ትግራይ ምስ ፊክ ኮይኑ እንትታይ ወቃ ሓይሊ ስለፍ ሓይሊ ዝህልውና ይመስለና ግጽኛ ሰቀተለና ሓይሊ ይኸይል ዳዚ ትናቱ መተሐሳሰብ ኣብቲ ሞጅሉን ሪናይና ሓሽከርና ኢሎም ብግልጽ በቃ ሓሽከር ናይ ፊክ ኮይና ሓሽከር ናይ ብጽግና ኮይና ኢና ክትጽል ዘለና لمنታይ حناس لقيه حاري يكون احنا لوط እንደሊልና ኢና መጀመሪያ ኸይና ነርና ለውጥ ግን ሶኢልካ ናይ ግለሰባት ናይ ቲክቶከራት ወይ ናይ ስተወሰኑ አክቲቪስታት ናይ ዓለም ናይ ግለ ባይዘው ተስፋይ ዘላውን ሓንተላ ናይ ዓሊ ሰራዊት ኣለውን ኢሊ حناس ናይ ግለሰብ ይኮንና ናይ ህዝብ ትግራይ ነው ስለዚህ ንዚና ዘይተቀበልና ምስራአና ይዳው ዓድና ከምንመለስ ኣለና ማለት ካብ ሓራ መሬት ዝኣተው ብርክት ዝበሉ ሓይልታት ከም ዘለውን ብምስሊ ዝተሓገዘ ሓበሬታ ወፅዮም መራሕቲ ክፍለ ሰራዊት መራሕቲ ረጅመንትን መራሕቲ ሓይልን ዝርከብዎም ኣባላት ምስዕጥ ቆም ናብ ትግራይ ተመሊሶም ኣለው ተባሂሉ ገና ይመስለው እዚ ከምዚናሃሎ ኣብ ዓፋር ዘሎ ኣባላት ሓራ መሬት በነበርቲ ዓፋር ውጽ ዝብል ካብ ነበርቲ ተኽሲ ተኸፊትሎም ዝብል ዘይረጋገጽናዮ ሓበሬታ በተንቀሳቃሲ ምስሊ ዝተደገፈ ረኺብና ኣለና ንኡ አንጊና ክንፍለየኩም فرس دقل ورا الحنو او فرين بر مكاين كده
سلام نهزب تግራይ سلام نخلو ودساب